تعال وانظر إلى من بقى 3 أيام تصهره حرارة الشمس بلا غسل ولا كفن. الأسديات طلعا شافا، أجساد ملقاة على الأرض، زواكي تفوح منهم رائحة المسك والعنبر. عدنا تلك النسوة إلى بني أسد، يا بني أسد أين أنتم عن تلك الأجساد الطواهر الزواكي؟ شيخ القبيلة التفت شاف نسوان شايلات قرب، قال ما الخبر؟ صاحن عار عايار عايار، والله على الزلم للحشر عار، الجار للجار العرب يكرم الجار، يا بالجار للجار العرب يكرم الجار، ليش مرمى حسين لثالث نهار؟ شنو الخبر؟ شنو الصاير؟ قالوا يا الأسديين أكو رجال مجزرين كالأضاحي على رمضاء كربلاء، وينكم عنهم؟ يلا قوموا نشيع، قوموا نغسل، قوموا ندفن. وإذا بزين العابدين طلع يقول بين ما هم بالملامة وبالجدال، طلع فارس قال شلكم يا الرجال، اتكتروا عني الأجساد الأبطال. يقول انضموا وراحوا إلى مكان بعيد، هنا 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 المصيبة. يقول شفنا زين العابدين انجثى على ركبتيه، وإذا به حمل أصبع للحسين قطع يوم عاشوراء، قبل أصبع أبوه، بعد ذلك أعاد إلى جسد الحسين. هناك قام انحنى وإذا به شيء من الحسين قد قطع عن جسده. هنا ساعد الله قلب زين العابدين. احنا هسه ما نتحمل مصيبة، بس زين العابدين شلون نتحمله؟ هناك قام زين العابدين انحنى على شيء أعاده إلى جسد الحسين، بس أكو شيء ما قال الحسين إلا وأخبره به، ولدي علي ولدي علي ولدي علي والسد رضيعي لا جنبي. وقام زين العابدين يدور على الرضيع وجابه وخلاه على صدر الحسين. اي قالوا لي على صدر حسين نايم يا بعد عمري، بيك كسروا صدره تعال اغفى على صدري. حسين.